جواب ءِ وداریگ باں۔ نبشتہ کار رگام بلوچ۔ ماتی چون ئے؟ بہ بکش من باز دیر ءَ رند ترا ہال کنگ ءَ آں۔ اسل ءَ انچو دور رپتگاں کہ شما سک کم یات کائے۔ زمین، بازار، تو، ابا، سنگت، یونیورسٹی شما درست سک کم یات کائے۔ بلے دگنیا بوگ وشتر ات، وتی مردمانی توکا بوگ وشتر ات و ہمے وشی و سادہیں زندگی ءِ طلب۔ من بے جاورانی سرا گپ نہ کت، بے کس زاہ و بد نہ کت، نہ ٹائرے مان داشت، نہ کہ سرکار زاہے دات۔ چیزے بوت، من ہاموش اتاں۔ تہنا اے واسطہ کہ مردم گریبی کنت و چار کتاب وانیت، داں باندا الکاپیں نوکری ءَ گپت بکنت و وتی زندگی ءَ گہتر کت بکنت۔ اصل ءَ ماتی زندگ بوگ بلاہیں لالچے گندئے۔ اے ترا انچو بے وس کنت کہ تو اندری و ڈنی دوئیں رنگاں وتا انچو گر و دار کنئے داں زندگ بوگ ءِ وہد گیشتر بہ بنت۔ گیشتر زندگی، گیشتر وشی۔ و منی وشی گوں ترا، گوں ابا، گوں مردم و سنگتاں بندوک اتاں۔ پمشکا اگاں ترا من لالچی یے سما باں، گڑا تو رد سما کنگا ئے۔ انسان ءِ لوٹ زندگی ءَ ابید دگہ چی بوت کن؟ ہچ نہ اماں۔ پدا ما زندگی ءِ شرط ءَ زندگی ءِ تہنا یک باری ءِ گوما ساہ کشگ ءَ راضی آں۔ مئے بازار ءَ رستر، دز، وتسرا جنوک، وتسرا کشوک است۔ کسے ڈنا روت، اے ہم نزانت کہ باریں واپس لوگا کئیت یا نہ۔ بلے انگت ہاموش انت۔ مردم شدیگ انت، بلے انگت ہمے وڑا زندگی کنگا تیار انت۔ پرچا کہ آیاں چو منی وڑا زندگی ءِ یک بہرے ءِ گوما ہم زندگی کنگی انت۔ کمال بوتگ مارا۔ و شما انگت کمال کنگا ئے۔ من زاناں عبدو ءِ چکاں عید ءَ پچ نہ بوتگ۔ من زاناں ہیبتان ءِ لوگ ءَ ورگ ءَ نان نیست۔ من زاناں قدیر ءِ کشگ ءِ گپ ہم چو منی وڑا زوت گار بیت۔ بلے شمئے دم نہ بروکیں امیت ءَ صد سلام انت۔ دگانی بند کنگ و روانک ٹہینگ کشگ بوگا انت۔ او نا؟ ہیر ماتی، منی قلم ءِ سیاہی ہتم بوگا آں۔ بگندے نوں من گوں تو پدا ہال مکناں۔ بلے گڈی ءَ یک جستے کناں و جواب ءِ وداریگ باں۔ ماتی، اے اصلا امیت انت، گیشتر زندگ بوگ ءِ لالچ انت یا شمارا دگہ کسی ءِ مرگ ءِ ہال ءِ ودار انت؟ مردماں سلام کن۔ تئی حیات۔